La politique du prix. بعد ما شفنا la politique du produit وعرفنا مليح البرودوي وسورتو لا نوسيون دو غام، باش نشوفوا كيفاش المؤسسة تتوخى السياسة في السعر في تحديد السعر. La politique commerciale comporte aussi sur les décisions relatives au prix du produit, à savoir le niveau du prix, politique de remise et de rabais et des modalités de règlement. Bien, هذا دونك الكل باش يكون يخص تحديد السعر وتحديد الانخفاضات اللي واردة في سعر المنتوج. Un facteur déterminant dans la décision relative au prix. العوامل الأساسية في تحديد السعر بصفة نسبية. Le prix du produit est fixé en fonction de certains facteurs. Les principaux sont les suivants. Le prix de revient. أول حاجة هي نعملها le prix de revient، يعني سعر التكلفة. نعرف أن البرودوي هذا يتكلف لي ب 15 دينار صرفتهم عليه. L'élasticité de la demande. باش نشوفوا المرونة نتاع مطلبية الحرفاء. Situation concurrentielle. Degré des concurrents existants d'une firme dominante, positionnement par rapport aux concurrents. Degré de différentes stratégies d'écrémage ou de pénétration. فوالا لهنا دونك حاجة مهمة برشا في تحديد السوق هي باش نحدوا وضعيتنا التنافسية. نشوفوا لو برودوي هذايا المنافسين بقداش يبيعوا فيه، ويا ترى متوفر في السوق بكثرة والا لا، واحنا فانا بوزيسيون باش نحط رواحنا. يا اما نعملوا اون بوليتيك دو ديفيرونسياسيون، ما يسمى لا استراتيجي ديكريماج. نجي للمنتوج نتاعي اللي هو موجود في السوق نضخمه، نعمل له امبالاج مزيان، اكريماج يعني ندهنه بالكريمه، عباره نعمل له امبالاج مضخم، نعمل له قاوق، ونبيعه بسعر اغلى من السعر اللي موجود في السوق. وينجم لهنا لو برودوي يتميز بغلاء السعر. ماك تعرف برشا ناس يلقى حاجه رخيصه ما يشريهاش، يخاف منها، يلقاها غاليه يقول لك هذيك دو بون كاليتي نشريها. دونك تسمى هذه تسمى لا استراتيجي ديكريماج، وتحطنا نحنا فوق لي كونكورون بوزيسيون تاعنا. والا ثم لا استراتيجي دو بينيتراسيون، انا جديد ومانيش معروف وسلعتي مش معروفه في السوق، ولو هي دو بون كاليتي ونجم نعملها ليكريماج، مي اذا كانت تعملها اكريماج وانت ماكش معروف في السوق تاكل فيها كبوت. دونك كي تبدا حاجه جديده شنو نعملوا اون بوليتيك او اون استراتيجي دو بينيتراسيون. بينيتراسيون يعني دخول السوق. باش تدخل السوق تدخل avec un prix plus bas que les concurrents. Les objectifs de l'entreprise, objectifs de performance financière ou commerciale. تدخل زادة عوامل نتاع الأهداف اللي رسمتهم المؤسسة هذه باش تبني السمعة نتاعها، سواء هي وضعيتها المادية والإمكانيات التجارية نتاعها. Action de pouvoir public. Limitation des prix, interdiction de vente à perte, règlement des soldes. ولهنا عبارة باش تعمل حاجات للببليك، يعني للعموم للمجتمع الكل. Limitation des prix، السعر يكون محدد ما يلزموش يطلع لفوق. Interdiction de vente à perte، نمنعوا باش نبيعوا سلعتنا بسوم أقل من البري دو ريفيان نتاعو، معناها نبيعوا بالخسارة لا. والريغلومونتاسيون دي سولد، يعني وقت باش نعملوا دي سولد نشوفوا شنو هي فهمتي ولا النسبة اللي نجموا نطيحوها. لي موداليتي دو فيكساسيون دي بري، شنو هي القواعد نتاع تحديد السعر. En fonction du coût، le prix c'est égal au coût de revient، يعني سعر التكلفة plus marge ou bien par un coefficient multiplicateur، يعني ما يسمى بالمارج الهامش نتاع الربح. prix égal coût d'achat fois le coefficient multiplicateur. En fonction de la demande.
il est important de déterminer l'élasticité de la demande par rapport au prix. Elle représente la variation relative des quantités entraînées par les variations relatives des prix. Effectivement, en fonction de la demande, ماك تعرف كيما قلنا إذا كان المنتوج ننتجو منه كمية كبيرة برشا تقع عندنا une économie d'échelle. مثلا إذا ناخذ منتوج نصنع منه كان 100 كعبة تتكلف لنا الكعبة مثلا ب20 دينار. إذا كان نفس المنتوج هذايا نصنع منه 1,000,000 كعبة باش يتكلف لنا ب10,000 فرنك. دونك باش نعملوا une économie d'échelle. دونك كل وين ثم طلب زايد على المنتوج السعر باش يتخفض، تكثر الكمية والسعر ينخفض. La méthode psychologique. Alors, une courbe d'acceptation afin de déterminer le prix psychologique. وهذا سبق وحكيت عليه. دونك باش يشوفوا حسب نفسية المواطن شنو السعر اللي يقبله. L'entreprise effectue une enquête auprès d'un échantillon représentatif d'une population ciblée de clients. يعني المؤسسة تعمل بحث sondage sur chantier تخرج برا للشارع وتستنطق الناس المارة. Deux questions sont alors proposées. شنو هما السؤالات اللي يسألوه؟ Quel est le niveau du prix à partir duquel le produit devient trop cher؟ أنا باش نقدم لك المنتوج هذا يخزر له محلاه. أنت كمستهلك وقتاش يكون السوم هذايا غالي وما تنجمش تشري به. C'est ce qu'on appelle le prix trop élevé. Et quel est le niveau de prix en dessous duquel le produit sera perçu comme produit de qualité insuffisante. كيف يسألوا يقولوا أقل سوم قداش، يعني إذا كان نحط لك أنا السوم هذايا أقل من كذا أنت باش تقول لي لا هذه أكيد كاليتي مش باهية. دونك ياخذوا المينيموم والماكسيموم ونعملوا به ان تابلو وفما دي فورمول دو كالكول ونخرجوا بهم لو بري بسيكولوجي. ولو بري بسيكولوجيك est très utilisé le plus souvent. ومن بعد ما نعملوا لو بري بسيكولوجيك نشوفوا حكاية لي كونكورون وكل. Alors, à partir des résultats de l'enquête, les pourcentages des réponses seront calculés, puis le pourcentage cumulé, qui par la suite seront reportés sous forme de deux courbes. La zone d'acceptation du prix psychologique sera déterminée. Donc, نحطوا من المينيموم والماكسيموم ونتراسوا les deux courbes وثم une surface R دي في الوسط بيناتهم هي اللي نعملوا فيها le prix. وإذا كان تعملوا des études avancées في الجستيون ماركتينغ تشوفوا الحكايات هذه.